بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے تمام ویور؟ طبیعت سے ٹھیک ہے، ٹھیک ٹھاک؟ امید کریندے سارے خیریت نال ہوسو۔ گائز، اڄ ول میں ویندا پیا ملتان۔ اڄ چکر ہے میرا گلگشت۔ بس میں ہݨے گھروں نکلاں، میں آکھیا میں ولاگ سٹارٹ کراں۔ گلگشت ویندے پئے ہیں، اتھے ونڄ کے جیڑھا ہے گلگشت تہاکوں ملدے ہیں۔ میں ذرا اپݨی عینک بݨواوݨی ہے، ݙوجھا ہک ݙو دوائیاں گھنݨیاں، کم ہے، ایں وجہ توں ویندے پئے ہیں گلگشت۔ ونڄ کے اتھوں انشاءاللہ گلگشت ملدے ہیں۔ گائز، اساں آ ڳئے ہیں بینک، اتھوں ہݨ ذرا مایا کڈھویندے ہیں، ول ویندے ہیں اڳاں گلگشت۔ اور بائی پاس دے نزدیک پہنچ آیاں، ہݨ اندر اے ٹی ایم وچ ویندے ہیں، ول اڳاں ملدے ہیں۔ تو گائز، میں آ ڳیا گلگشت پارک دے اندر، اے انٹری تھیندی پئی ہے، تہاکوں ݙکھیندے ہیں اندر the view. Guys, اے ساری پارک ہے، پارک دے اندر آ ڳیا۔ عوام چہل پہل اچ، ہر کوئی اپݨے گپی اچ، یعنی گپ شپ اچ مصروف ہے۔ کوئی کہیں کم اچ، کوئی کہیں کم اچ، جیویں کہیں کم واسطے کوئی آیا ہے۔ کوئی پڑھائی لکھائی کوں لڳا پئے، کوئی ستا پئے، کوئی گپاں شپاں کوں لڳا پئے۔ ہر کوئی اپݨے اپݨے کم اچ مصروف ہے۔ ماشاءاللہ ݙیکھو، بڑا خوبصورت نظارہ ہے۔ پانی کا پیاسا۔ اے بندہ جیڑھا ہے چارہ سٹ کے ڳئے انہاں پرندیاں کوں، کاں ہن، ڈھیر جن، جیسے جیسے مرضی کوئی کھاوے، جیڑھا پرندہ آ کے کھاوے۔ اللہ دی ہوئے نیک لوگ ہی پین تھے اتھے۔ ارے بھائی ٻیٹھا تھی یار، موبائل کوں لڳا پئے، اتوں پڑھائی کوں لڳا پئے، ہر کوئی مصروف ہے۔ ٹھیک ہے گائز، اساں اتھوں دی سیر و تفریح لئی ہے کر، ہݨ ویندے واپسی اپݨے کم کوں، عینک بݨواوݨی ہے، اݙے ویندے، اتھے ونڄ کے ݙیکھے تہاکوں ملدے ہیں عینک آلی فریم آلی دکان اچ۔ ول اتھے ڈاکٹر دی دکان تے ویسوں جتھے عینکاں یعنی او بݨا ݙیسن، نظر آلی عینک ہے نا۔ ول تہاکوں ملدے ہیں اتھے۔ تے گلگشت دے اندر آ ڳئے ہیں۔ اے گلگشت دا ماحول ہے۔ حالی انٹر تھیندے ودے ہیں، کجھ تھی ڳئے ہیں بس ایویں۔ فائنلی گائز، میں اتھے پہنچ آیا ڈاکٹر دی دکان تے، یعنی کلینک تے۔ اڳوں ڈاکٹر ہن کائنا، اساں کرواوݨی عینک تیار۔ جیڑھی دکان توں میں فریم گھنݨ آیا، او دکان ہی حالی بند ہے۔ ݙیہدے ہیں اندر ونڄ کے ملدے ہیں، کیا آہدن۔ فائنلی گائز، میں اندر ٻیٹھا ہاں تھائیں کلینک وچ۔ میں عینک the frame پسند کر کے نمبر عینک دا ݙتا ہے اور آرڈر ݙے ݙتا ہے۔ کل ایں ٹائم شاید تقریباً آ کے چیسوں۔ تہاکوں جیڑھا ہے عینک میری نویں کل دے ولاگ وچ نظر آسی انشاءاللہ۔ ٹھیک ہے، اتھوں جیڑھے نکلدے ہیں ٻاہر، ول تہاکوں ملدے ہیں کہیں نویں جاہ تے۔ گائز، اے میٹرو روڈ آ ڳئی ہے، فلائی اوور میٹرو دا۔ ݙیکھ گھنو، بالکل صاف ستھرا ماحول گلگشت اچ۔ میں کھڑا اتھے انتظار اچ کہ کوئی میٹرو آوے تو وہی تہاکوں ݙکھاؤں۔ اگر جلدی آندی ہے تاں تہاکوں ݙکھینے او وی۔ گائز، او میٹرو آندی پئی وے۔ گائز، ہݨ اساں اتھوں ڄلدے ہیں واپس گھر والی سائیڈ تے، اور اتھے تہاکوں ملدے ہیں راہ اچ، اڳوں گھنݨی کوئی سبزی، کوئی سامان سمون گھنݨے، اتھے تہاکوں ملدے ہیں انشاءاللہ۔ اگر موقع اتھے ملا تاں ویڈیو بݨیسوں، کیونکہ ہر جاہ دی ویڈیو بݨاوݨا مناسب نہیں لڳدا، کیونکہ کوئی لوگ اچھا سمجھدے ہیں، کوئی لوگ اچھا نہیں سمجھدے۔ اگر اتھے مناسب میں سمجھساں، ݙیکھساں ماحول، اوں حساب نال ول جیڑھا ہے اتھے ویڈیو بݨیسوں، نہیں تاں ول اڳے گھر ونڄ کے ملسوں۔ گائز، شہر وچ تاں میں ڳیا ہاں آ، ودا میں حالی اݙاہیں، بھائی فون کیتا ہے، بھائی آ گھر، میرے کم ہے ذرا۔ ہݨ اݙے ویندا پیا، ݙیکھو کیا کم ہے۔ وینے ہیں اتھے ونڄ کے تہاکوں ملدے ہیں ول۔ کیا کم ہے، کیا نہیں، ونڄ کے ݙکھینے ہیں تہاکوں۔ گائز، اے بھائی دا مکان بݨدا پیا ہے، جیندے تے تقریباً میں اڄ کماوݨ آیا کھڑا۔ تہاکوں ݙکھینے ہیں اڳاں دا ویو وی ول۔ گائز، تھک ہار کے اتھوں کم کر کے میں پہنچ آیا ہاں گھر، اور اتھوں کم کیتا جیڑھا تساں ݙٹھے، ݙیکھسو اڳاں پورے ولاگ وچ۔ اگر سکپ نہ کریسو تاں میرے ولاگ کوں، تاں ولاگ وچ ݙیکھسو۔ سویرے سویرے اٹھ کے پہلے گلگشت ڳیا، اݙوں آ کے ول اݙے کم تے ڳیا، اݙوں ہݨ گھر آیا کھڑا اور تہاݙے واسطے ݙیکھاں ولاگ شوٹ کریندا کھڑا۔ میں اݙوں تھک کے آیا، ول وی ولاگ آ کے تہاݙے واسطے بݨیندا کھڑا، محنت کریندا کھڑا۔ تساں جیڑھے ہے میرے ولاگ کوں سبسکرائب، میرے چینل کوں نہیں وے کریندے، اور میرے ولاگ کوں تساں لائک نہیں وے کریندے، مہربانی کیتی کرو، لائک اور شیئر وی ضرور کر ݙتا کرو۔ جیڑھا ہے میرے چینل کوں جیڑھے نویں ہن، او سبسکرائب کر ݙیون۔ کل کمنٹ سیکشن دے وچ ہک سوال آیا ہویا ہئی کہ ہمیں ملتان شہر میں مونگا کا ٹری دکھائیں۔ مونگا کا ٹری، I مین، کیا ہوندا ہے؟ میکوں نہیں سمجھ آندا مونگا کیا ہوندا ہے۔ جئیں کمنٹ کیتے، اوکوں اے آکھݨا چاہساں کہ او میکوں ایکسپلین کرے، مطلب میکوں سمجھاوے مونگا کا ٹری کیا مطلب، او کیا آکھݨا چاہندے۔ کمنٹ کرے، واضح طور کہ سمجھ آوے۔ اگر انہاں میرا ولاگ ݙٹھا ہے تاں برائے مہربانی مزید جیڑھا ہے او میکوں ݙسا ݙیسن کہ اساں ولاگ تہاݙا ݙٹھا ہے اور اساں اے آکھݨا چاہندے ہیں کہ فلاݨا درخت ݙکھاؤ۔ والسلام مع الاکرام۔